بسم الله الرحمن الرحيم. شكرا نبي عمر السلام مبارك لسنه بشكرا او داغ لسنه مداغ بدن بند راخل دا دعال سورتنا دا خاص واقعي متعلق راغلي نبي كريم صلى الله عليه وسلم باني سحر شو يا عمر السلام باني سحر شو دا دنیا فکارنو کے فهر غاري دا کارمی کڑی دیا غبی نو کڑی دا منی دی کڑی غبی کڑی ہو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تنہا فرمائی یا عمر السلام امان دا اللہ ندخل بیماری معلومات کرو زبروت ما ودو ما سترگی میں پٹی و خزن میں بیدار دو پرشتی رالی یو میں سر تا ادری دا و بل مخبوط تا ادری دا دیوی بلی دا تکوسو کا تو دس جل شمیلے آغی اتو فرمائی المطبوبن مسحورن سحر پیشے میرے دا بیماری پتا ہو لگی انا سحر دے وی من لبہو چاپ سحر کر آغا اتو فرمائی لبیب ابن عصام دا یو یہودیو منافق دا پیامل السلام مجلس تا مراتا آوریر پزار قربان خبری بھی کولی دا یہودنا پیسی آسی نکڑے میں اس سحر اکڑے پیامل السلام دا ساحر پتا ہو لگی لگ سکی پی کڑے دے فی مشکل و مشاتت مجب بطلعات دا کرن گمن دے کے پی کڑے آغا گمن چی پی عمل السلام باغی من سر مبارک و گیر مبارک گمن دول آغی حاصل کڑے وا آغی سر وقتراو کی جا آغی حاصل کڑیو دی وقتلا یا اتار ناغسے وغیر یا دوار جمع کڑیو دی لیوول سخوٹی ور کڑیو آغی کے دا گندل استنی خمدوی دائی دی گمنزی کی بیزلیو او دمومو یو مجسمائی جوڑا کنیو آگی کی دا گمنزی خودیو دا قجوری پر وگی چکم خوشی آگی کی دا مجسمائی خودیو او بیری زیروان یو کوئی دا گی تیلان دی دا سحر کسکڑو کٹا کٹے پیڑاولیو پیامل السلام راگی ویدا کوئی مات پرشتی خودنے صحابی کرام ورسردی مدینہ منورکی دباب السلام نمغرب تارمتا یو دری جماعتن علی یو پکی مسجد غمامرے دل کوئی پدل دی کے پرشوئے دے یا بل یو شان زیکنے یا عمل السلام سے صحابی کرام دی امیتی نرویس دی او دا سحر روڑا جبرائیل السلام دا دوال سرطن روڑ اول کی پنزایتن علی دویم کی شپگایتن علی یو یو آیات با پیامل السلام روستا اور یو یو غٹا با کولا ویرا یو لس آیتونا برابر شو یو لس غٹی کولاو شوی کانما انشتا من عقال گویا کہ پیامل السلام رسی بان ترلے و درسینا کولاو شو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تنہو تفرمائی دا اللہ رسولا دا منافق دا صحابی کرامو تولی نخونا وی فرمائل کما صحابی کرام متخود لے وی بغیر دماغ دے نہ پرے خود نماز نہ پوری چہ نماز ذات تے چا تکلیف رسو دے عزت تیرا بدلہ واخلا دے ماں کڑے نے خوشا چہ توحید دا رسالت کڑے نے چا توحید دا نبوت کڑے نے دا غم طالب پہ عمل السلام دا قتل حکم کڑے نے پلانے قتل کی توحید دا رسالت کڑے نے پلانے قتل کی توحید دا نبوت کڑے دغا دوار سورتنا دغی متعلق را غلی دی اول سورت کی امد شرور و خاپاتنا امان دے چکم دا دنیا سر تعلق ساتی دویر سورت کی امد شرور و خاپاتنا امان دے چکم دا آخرت سر تعلق ساتی زمان بزرگان فرمائی یا سنے بیمار دے ڈاکٹر لزی دوائیان خریفو سپیدن محسسی یہ عمل لیو کی سر منگوٹے دی رواق لی چی مخ کی استعمال شوی نی بازار نی نوی رول پاگی کن تازو بواچی چی مخ کی رچا سل یا سرے دا بیری و پانی دی رو شکے دا سی پانی چی سوی شوی نی روگی دا دی اٹکے و دی اگو کی رواچی سورت پاتی حدی وزل تلاوت آیت الکرسی دی وزل تلاوت دا آخرنی کل سورتنا آر یو سورت دیو وزن تلاوت کی نا سلور سورتنا نی داوبو دی پدیبان دم کے و پانی دی خسلو کی انشاءاللہ چاللہ مولا سیحان فرق دلی سورتنا کی اللہ فرمائی قل اعوذ برب الفلق
دی کل بس شاہی خطاب بھی لکھی گی دا بادشاہ نو دا بادشاہ نو طرف نا خطاب دے نبی کریم صلی اللہ علیہ وسلم تا او بیاری او امتی تا قرآن کی وسع و شکیتز اللہ نا پدرا گلے اعوذ پناہ غارم بے رب الفلق پرم داغی سبابا نی فلق پا مند چودل باندی را بی فالق الاسباح فالق الحب والنوا اگا ذات چی رتور اشتینے سپین رنا رو گستا پا دے قادر دے چی اللہ تعالی مکمل سے حد در من شر ما خلق دا شر داغین چی اللہ پیدا کر او من شر غاسقین دا شر دشپین ایلا و قبچ کلش پرا خورش دا مصیبتون دا شپی امراضی خود دورا دا امراضی خود شپی زیاد غوٹی بیماریانی دا شپی رد فرمایی شپا چی کلشی دا ماران لنمانان دا دا سلو نراو دی ما خواب چی شروع کی گی ویتاز دروازی بندی کئی پیریان دیوانان عبادو تا متوجیش شپا چی کلشی غلاو دا کان لارو تراو دی شپا چی فرمایی لاری شکون کی دا لارو تراو دی او دا ام فرمایی دا بیمارو چی کم جراسیم دی دا ورزی نور تم لکی گی و دا شپی پر ورش کی نو دشپین شروع رو اپاسیاتی دشم دشپین ایلا و قبچی کرش پرا خورش آو بیا فرمایی و من شر غاسقین و من شر نفاسات آو دشر داغی فکوک و انکونا ناری ننی او کزنان دفل و قلب آغی قطل دو سحر و من شر حاسدین ایلا حسد دشر دا حسد که اون که نچه که لحسد شروع کی پیامون السلام من حسد اسی هم لحسد دو جه نشو اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس اللہ فرمائی قلو آیا اعوذ پناہ ورم برب الناس فرب دخل قبان ناس پا مانا دخل قبان دی را دی دا لبز بری صورت کی تیزز اللہ گلے رہے دا ولی مکرر شد دا خود بادشاہ دا بادشاہ کتاب لے دا کلام و خبری دی لہم علماء کرام فرمائی ظاہراً تکرار معلومی گی تو حقیقت کے لئے خلقوں کی پینز جماعتوں نے تکرار نشتا یو مشمان دی دویم نو جوانان دی دریم مشران نو بڑاگان دی سلورم خیار الناس کا خلق پینزم شرار الناس بیکار خلق فرمائی یو یو لپس کی یو یو جماعت تشارنا او دلیل پشتا بی رب الناس پا رب دا مشمان باندی دلیل پیدا رب لپس دے رب دا تربیت نلے و تربیت تا مشمان محتاج دا مشمان و تربیتو شی عالم تینا جو شی مالا سیم زبردست بیانو کا دا تربیت شوی دے مدرسا کی تربیت شوی دے مور پلانی تربیت کرے فرمائی دی بچو تربیت شوی دے دا علماء کرام جتا سوی دے دی واقعی دا تربیت شوی دے قاریان و حافظان چی تاسمی نئی دی تربیت شوی دے عالم تی نجورشی حافظ تی نجورشی قاری تی نجورشی واعث تی نجورشی آو دا درنگی فرمائی اخکل انسان تی نجورشی ڈاکٹر تی نجورشی انجنیر تی نجورشی بلی اخکل انسان تی نجورشی تربیت شوی دی چار تربیت نشوی غلط تی نجورشی ڈاکو تی نجورشی قاتل تی نجورشی چرسی او پوڑری تی نجورشی تربیت تی ندشی دا تربیت بسوک کئی دا بمور پلار کی الاغی زمواری دا چاچر بچو تربیتو کا عالم و حافظ پکی جوڑ کا تازو تماوی قیامت کی بے مور پلار تا تاجور پسرشی شہانہ انداز کی بجنت تا دی دا چاہ دا خل بچو تربیت نیکنے دا چاہ سر کی ناسو دا چاہ سر پاسے دا اللہو انما موالکم اولادکم فتنا ستاسو مالونا او ستاسو دا بچی بستاسو رفار سبب دا عذابی دا دی وجن با مور پلار دا عذاب ملوی گی کم لیکی بکی گی او چاہ سر بکی گی تربیت با قرآن سر بکی گی احادیث سر بکی گی او مدرسو کے بکی دا مدرسی جتا سبی نئی دا قوم بچی پک علمان و حافظان جوڑی گی قاریان جوڑی گی یو زبردست خدمت روان دے فرمائی دالتا با تربیت کی بی رب ناس پر رب دا ما شمانو بن ملک ناس بادشاہ دا نوجوانانو دے
دیم ناس نمراد نوجوانان بھی الہی ناس معبود دا مشران دے او من شر الوسواس دا شر دا وسوسا چونکنا الخناس شاد دتن کے لئے پو وقت ذکر دا اللہ اللہ دی اغا یوسوسو چو وسوسیا چی فی صدور الناسی پسنو دا نیکان صالحان صدورم ناس نمراد نیکان صالحان بھی من الجنة چه دغا وسوسا چونکے او شر و پساد کے ان کے پیریانوں نے او الناس دا بیکار خلقنا والناس فرمائی قرآن دے بسم اللہ نشروع شا والناس بانی مکمل شا دغا قرآن کی دنیا بیان دے دیکی دا عقبا بیان دے دیکی دا توحید بیان دے دیکی دا رسالت بیان دے دیکی دا قیامت بیان دے دیکی دا انسان دا انسانیت بیان دے انسان صرف اگر دے چھ فراغ کی اس کا دا عام حیواناتم کی انسان اگر دے چھ اللہ پی جند لے دے دا اللہ کتاب پی جند لے دے دا غپرانا کی جنتے رے رسول اللہ پی جند لے دے دا غا حدیث و صدت پی جند لے دی دا غی پرانا کی وقت تے رے آو دا برنگی پاک و خکول زندگی تے رے دا انسانیت منتا قرآن خود لے دے انشاءاللہ کردن قرآن سر زمان نسبتو دا حق علمو سر نسبتو اللہ بزمان بچو کہ دا قرآن عالمان پیدا کی دا قرآن قاریان پیدا کی دا قرآن مقدس حافظان با اللہ پیدا کی کوشش کیوئی کہ زمان تعلق دا حق علمو سر کوشش کیوئی کہ زمان تعلق دا غشان دا حق مدرسو سر انشاءاللہ اللہ با منگل عزت نرا کی اللہ با منگ بچو کشران اللہ عزت نرا کی اللہ با منگ مشران اللہ عزت نرا کی داسو خبری محساس و خدمت کی اکری و آخر دعوانا الحمدللہ رب العالمین